باركەن گۇگلدا دەپ. شۇنىڭ بىلەن قاراپ، مەنمۇ ھېلىقى ئۇنى ئۇقمىغاندىن كېيىن ئۇ يەرگە ئىزدەپ باقتىم، بەك چوڭقۇر كىرمىدىم-دە. ئۇنى كىرىپ مەن زادى نېمە ھەل قىلماقچى، ئۇنىڭ زېھنىنى قىلىۋاتقۇم يوق ئىكەن دەپ، بۇنى ئۇدۇل شۇ سورىغان ئادەمنىڭ ئۆزىگە ئەۋەتىپ بەردىم. قىلىپ بارسام، ئۇ ئادەم تەرەپ، يا مۇشۇنى قايىل قىلالىغۇدەك بىر پاكىتلا بارمىكەن بۇنىڭكى؟ بۇ گۇگلغا كىرىپ ھەممە ئادەم يېزىۋالىدۇ، دېدى. يا، يېزىۋېلىش باشقا مەسىلە. بۇ قاتار مۇشۇ ئىندىزىم قاتار شۇ يېزىۋالىدۇ دېگەن ئادەمنىڭ كىملىكىگە قاراپ باقتىڭىزمۇ؟ مەن دېدىم ئۇ گەپنى. ئەنۋەر دېدىمۇ؟ سىز بەزى نەرسىلەرنى، مەسىلەن، دىنىي ئەھكامغا مۇناسىۋەتلىك نەرسىنى بىز داموللامغا سورايمىزغۇ. ئۇ ۋاقتىڭلار جىق ئوخشايدۇ، شۇ سىلىنىڭكى ئاشۇنداق ھېلىقى تورلىدىكى ئېلىپ قاچ نەرسىلەرگە ۋاقىت ئىسراپ قىلىدىغان. ئۇنىڭ، يوق، بىز بەزى نەرسىلەرنى يېزىپ چىقىرىپ بولدۇق. بىزنىڭ ئۇيغۇرلار ئوقۇمايسىلەر شۇ. مەسىلە بۇ يەردە. يەنىلا ھېلىقى يېقىندىكى ماللار جاماللار، ئۇزاقتىكى ماللار داموللار. بىز دېگەن ئىسمىمىز ئابدۇرېشىت قارلۇق ئەمەس. جاڭ خەيياڭ ۋە ياكى ۋاڭ لوبىڭ ۋە ياكى جورج ۋاشىنگتون، ئاشۇنداق بولغان بولسا، ۋە ياكى ئەبۇ مۇھەممەد بىننى تەختا بولغان بولسا، ئۇنىڭكى. بۇ پسىخىكىنى ئۆزگەرتىشىمىز كېرەك. بىز قەھرىماننى ئۇزاقتىن ئىزدىمەيمىز. قەھرىمانمۇ ئۆزىمىزنىڭ ئىچىدىن چىقىدۇ. لىدەرمۇ ئۆزىمىزنىڭ ئىچىدىن چىقىدۇ. ئۇستىمۇ ئۆزىمىزنىڭ ئىچىدىن چىقىدۇ. ئىستېمالچىمۇ ئۆزىمىزنىڭ ئىچىدىن چىقىدۇ. پەقەت مەن سىزنى قوبۇل قىلىشىم كېرەك. مەن باردىمغۇ يېنىڭىزغا تەقدىرلەپ. سىزنىڭ قىلغان ئىشىڭىز ئاپىرىن دېدۇق. تەقدىرلىدۇق. مەن ئۆزۈمنىڭ ئىشىم بار قىلىدىغان. خالىسىڭىز مېنى قوبۇل قىلىڭ. يەنى مېنىڭكى جەمئىيەتشۇناسلىقىمنى، پروفېسسورلۇقۇمنى بەزى تىك توكلار ئېتىراپ قىلدى، نېمە بولدى؟ قىلمىسا نېمە بولدى؟ بىز پۈتۈن ئاكادېمىك ھاياتىمىزنى يات مىللەتلەرنىڭ ئارىسىدا ماڭدۇق، ئۇلارنى ئېتىراپ قىلدۇردۇق، قوبۇل قىلدۇردۇق، مېڭىقلىق. قوبۇل قىلمايۋاتقان كىم دېسىڭىز، بىزنىڭ ئۆزىمىزنىڭ ئىچىدىكى ياماق چاپانلار. ئۇ دەيدىكى، مەن تازا تۇرسام، سەن نېمىشقا تازا بولمايسەن؟ يا ئاللا تائالا سېنى تازا قىلىپ يارىتىپتۇ، ئۇنىڭ مېنىڭ چېچىم باركەن، سەن بۇنىڭغا ئىلاھىي قانۇنىيەتكە نېمىشقا قارشى چىقىسەن؟ كۇپۇرلۇق دېيىشىم كېرەك، دىنىي مەلۇماتىم يەتمەيدۇ. سىزنىڭ شۇ نەچچە يىلنىڭ ئالدىدا چېچىڭىزنى ئۇزۇن ئۆتكۈزۈپ، چۈنكى ئۆتكەنكى جەمئىيەتشۇناسلىققا ئائىت بىر 2 سائەتلىكمۇ بىر لېكسىيەڭىزنى ئاڭلىغانچۇ. ئۇ چاغ چېچىم ئۇزۇن ئەمەس، مانىڭدىن قىسقا. سەل ئارىلىشىپ كەتتى. ئارىلىشىپ كەتتى. مەلۇم باياتىنقى سىز سۆزلىگەن سۆزنىڭ ئارىسىدا مەدەنىيەت بىلەن كۈلتۈر، مەدەنىيەت بىلەن كۈلتۈرنىڭ پەرقىنى بىز كىچىك ۋاقتىمىزدا ئايرىمىغان ئىدۇق دېگەن بىر گەپنى قىلىپ ئۆتۈپ كەتتىلەر. شۇنداق. ئۇنداقتا بۇ سەۋەب، يەنى مەدەنىيەت بىلەن كۈلتۈرنىڭ كۈچ بىلەن بولغان مۇناسىۋىتى قانداق مۇناسىۋەت؟ سىز كۈچلۈك بولسىڭىز، كۈلتۈرىڭىز مەدەنىيەتلەپ يېيىلىۋېرىدۇ. بۈگۈن ئامېرىكىلىقنىڭكى پادىچىلار كىيىدىغان ئىشتاننى ئابدۇرېھىمجان نېمىشقا كىيدۇق بىز؟ مەن راست گەپ، مەن بەك ياخشى سورىدىڭىز بۇ سوئالنى. مەن پەقەت كىيمەيتتىم، ھاياتىمدىمۇ قوشام يوقتى، ئۇنىۋېرسىتېت 6 يىل ئوقۇپمۇ كىيمىگەن. ما يوقنىڭ ياغى، ئەنە بۇ بەزى ئىشتانلار بۇ يەردە ھېلىقى ئالساق بىلىكەنمەيدىكەنچۇ بىزگە. ئامالسىزلىقتىن كېلىۋاتىمەن، بىرىنچىسى، ئىككىنچىسى بىز تەجرىبىخانىدا مۇشۇنداق قېلىن، مۇشۇنداق بىر نەرسە كىيىش تەلەپ قىلدى. شۇ نۇقتىدىن كىيىۋاتىمەن. باشقا نېمەم يوق. تامام، چۈشەندىم. ئەمدى نېمە دېگەن چاغدا ئامېرىكىلىق مۇشۇ كوۋبويلار كىيىدىغان نەرسە، ئاشۇندىكى چىداملىق، كىرگە ھەممە نەرسىگە. ئاشۇلا ھوللىۋۇدتا كىيىپ چىققاندىن كېيىن ھازىر دۇنياغا تارقالدى. ئاشۇ كۈلتۈرى مەدەنىيەت ئامىلىغا ئايلاندى. قەلەندەرلەر چالىدىغان گىتار نېمە بولدى؟ ئۇ، ئاشۇمۇ بىر مەدەنىيەت نېمىسى بولاپ يېيىلدىغۇ. نېمە ئۈچۈن بىزنىڭ راۋابنى چالمايدۇ دۇنيا؟ نېمە ئۈچۈن دۇتارنى چالمايدۇ؟ چۈنكى بىز ئاجىز ھازىر. كۈچلۈك ۋاقتىمىزدا ياركەنت سەئىدىيە سۇلتانلىق ۋاقتىدا مۇقام ئۆگەنگەنلەر ھەممە يەردىن كېلەتتى. بىز مەركەزدۇق ئۇ چاغدا. بىزنىڭ كۈلتۈرىمىز ھەممە يەرگە يېيىلغان. شۇڭا سىز كۈچلۈك ۋاقتىڭىزدا كۈلتۈرىڭىز مەدەنىيەت بولاپ ھەممە يەرگە يېيىلالايدۇ. ئاجىز ۋاقتىڭىزدا سىز سەددى چىنغا ئوخشاش سەددى تۈركنى ئىنشا قىلىپ، كۈلتۈرەل سېپىللار ئۆزىڭىزنى قوغدىمىسىڭىز ئېرىپ كېتىسىز. شۇڭا بىز بۈگۈن كۈلتۈرنى ئايرىيمىز. نېمىشقا؟ بىز ئۆزىمىزنىڭ مەۋجۇدىيىتىمىزنى ئاشۇ بىزگە ئائىت كۈلتۈرەل قىممەتلەر بىلەن قوغدايمىز. يېمەك-ئىچمىكىمىز، كىيىم-كېچىكىمىز، گەپ-سۆزلىرىمىز، ھەتتا مىمىك ژېستلىرىمىز بار. مەسىلەن، بىز ياق دېيىشكە بىراز ئېرىنغان چاغدا نېمە دەيمىز؟ دەيمىز، شۇنداقمۇ؟ خىتاينىڭ مىجەزى كىرگەن ئا دەيدىغان بولدى. بۇ خىتاينىڭكى ئاشۇ ئاڭرايدىغان يېرى. بىزگە ئائىت نېمە دېگەن چاغدا، تۈركىيەلىكلەر قانداق قىلىدۇ؟ بۇ قېشىنى ئوينىتىپ قاپ قالدى، بىراز قاملاشمايدىغان تەرىپى. چىك، مەسىلەن، تۈركلەردىن باشقا ھېچبىر مىللەتتە يوق. مۇشۇ. بىرسىدە، بىرسىدە. بۇ شەكىلدە. بۇ نېمە دېگەنچە بىزگە ئائىت. شاھىي ئەتلەسلىرىمىزنى، شاھىي ئەتلەسلىرىمىزنى تاجىك بىلەن بىزدىن باشقا ھېچكىم كىيمەيدۇ. بۇ بىزنىڭ قىلغان كۈلتۈردۇر. شۇڭا بىز ئۆزىمىزنى قوغداپ قېلىش ئۈچۈن مەۋجۇدىيەتنى، شۇ كۈلتۈرەل سېپىلنى سوقۇشىمىز كېرەك. شۇڭا تۈركىيەدىمۇ ئوسمانلى چۆككەندىن كېيىن كۈلتۈر بىلەن مەدەنىيەتنى ئايرىدى بۇلار. خارس مەدەنىيەت دەپ. ئېنىڭدىن بۇرۇن مەدەنىيەت دەپ. سورىسام بولامدۇ؟ باشقىلارنىڭ ھەققىنى يېيىشتىن بۇرۇن. تامام. مۇمكىن سوراڭ. ئاددىي مېنىڭ سوئال. ھازىر خىتايلار نۇرغۇن ئۆزىنىڭ خىتاي نوپۇسىنى ھەم بىزنىڭ ۋەتەنگە، يەنى شەرقىي تۈركىستانغا يۆتكەپ ئەكەۋاتىدىغۇ. پاتاردا بىزنىڭ ۋەتىنىمىز ئازاد بولغان ھەممىمىز ئىشىنىمىز ھەم ئۈمىد قىلىمىز. ئازاد بولۇپ بولغاندىن كېيىن ئۇ خىتاي نوپۇسىنى قانداق قىلىش كېرەك؟ يا بىرەر بەلگىلەش كېرەكمۇ؟ قانچە، مانچىنچە يىلدىن بۇرۇن؟ چۈنكى ئۇلار ئۇلۇسنىڭ ئىچىگە كىرىشى مۇمكىن-دە بەلكىم. كىرەمدۇ كىرمەمدۇ، بۇ بىر سوئال بولسا. ئۇلارنى قانداق ئايرىمىز ۋاقتى كەلگەندە؟ ئۇ ئىنتايىن ئاسان. سىز ۋەتەننى مۇستەقىل قىلسىڭىز ۋە ياكى ھەممەيلى بىرلىكتە قىلساق، ئۇنىڭ مۇتلەق كۆپ قىسمى ئۆزلۈكىدىن چىقىدۇ. ھە، ئۇ كۆپ سانلى. چۈنكى خەنزۇلاردا جان بەك تاتلىق. ئۆزلىرى چىقتى. چىقەتمەي، ئەگەر بىزنىڭكى شەرتلىرىمىزنى قوبۇل قىلىپ، ئاشۇ گىرىژدانى بولىمەن دېسە، ئۇ ئەسلا ئومۇرتقا بولالمايدۇ. يۈگەن ئۇنىڭغا ئۆتمەيدۇ. ئۇ چاغ سىز دۆلەت بولۇش سۈپىتىڭىزدە ئۇلارغا قارىتا ئايرىم بىر قانۇن چىقىرىسىز. ئۇ قانۇنغا بويسۇنۇپ ياشىسا، ئۇ چاغدا قالىدۇ. يەنى خىتايلارغا مەخسۇس بىر ئاشۇنداق بىر قانۇن بولۇشى كېرەكمۇ؟ ئۇنى مەن بولۇشى كېرەك دېمەيمەن. شۇ چاغ دۆلەت قۇرۇلغاندا پارلامېنتوسى ۋە قۇرۇلتاي قارارنى ئالىدۇ. خەلق قارار بېرىدۇ. ئۇ چاغدا مېنىڭ ئابدۇرېشىت قارلۇقنىڭكى يەنە بىرسىنىڭ دېگىنى مۇھىم ئەمەس. ئۇ چاغدا يا بىزنىڭ دۆلىتىمىز قۇرۇلتاي بىلەن باشقۇرىمىز، ياكى باشقا بىر شەكىلدە خەلق ئۆز جاۋاب قارارىنى بېرىدۇ. خەلقتىن ئۈستۈن بىر كۈچ تونۇمايمىز ئۇ چاغدا. ئۇ بەدىلىنى تۆلەش كېرەك ئۇ چاغدا. قايسى بەدەل بولسا، خەلق بىر شەكىلدە ئۇنىڭغا بەدىلىنى تۆلەتكۈزدى. بۈگۈن ئاشۇ جۇڭگودىكى خىتايلار ئۇيغۇرلار زۇلۇم چېكىۋاتقان چاغدا ئىنسانىي بىر شەكىلدە ئۇيغۇرنىڭ يېنىدا تۇرمىدى. تۇرمىغان ئىكەن، ئۇ بىر شەكىلدە جازاسىنى تۆلىشى كېرەك. بۇ مېنىڭ شەخسىي كۆز قارىشىم. مېنىڭ ئەنسىرەيدىغان نەرسەم، چۈنكى خىتايلار، مەن بىرىنچى بولۇپ ئىشىنىمەن. كۆپ ساندىكى، يەنى 90%، 95% خىتاي قاچىدىغىنىغا ئىشىنىمەن. مەن 3 يىل ئىچكىرىدە بولغاندىن كېيىن خىتايلارنىڭكى قانچىلىك ئۆزىنى، ھەتتا بالا-چاقىلىرىنى تاشلاپ، ئۆزىنىڭ جانىنى تارتقىنىنى بىلىمەن. لېكىن ئەنسىرەيدىغىنىم، ئەمدى شۇ ۋاقىتتا دۆلەت بەلگىلەيدۇ دەيلى. لېكىن ئۇ ۋاقىتتا بىرەر مىللەت قارا بولۇپ قالسا، يەنى ھازىرنىڭكى خەلقئارانىڭكى قانۇن بويىچە دىسكرىمىنېيشن كىرەمدۇ؟ يەنى نېمە دەيمىز دىسكرىمىنېيشننى؟ ھە، بىر مىللەتكە قارىتا بۇ ۋاقىتتا بولغاندا، ھە، ئايرىمچىلىق بولۇپ قېلىشى مۇمكىن. ئۇ يەنە نېمە ئەنسىرەيسىز؟ ئەنسىرىمەيمەن-دە، ئەمدى قانداق بولىدۇ؟ بۈگۈن بىزگە ئايرىمچىلىق قىلىۋاتىدۇ، قىرىۋېتىۋاتىدۇ، دۇنيانىڭ پەرۋايى پېلەك. لېكىن ھازىر شۇ، ئاشۇ ھۆكۈمەتكە قارشىلىق بېرىۋاتىدۇ، يەنى ئۇ خىتايلار دەپ. بەرسۇن. ئۇ چاغدا بىزنىڭ خەلقىمىز نېمىنى تەلەپ قىلسا، بىز ئاشۇنى قىلىمىز. ئۇ يەردە ھېلىقى نېمە مۇھىم ئەمەس. رەھمەت. قان بۇزۇلۇش بولۇۋاتىدۇ، مەسىلەن، خىتاينىڭ مەجبۇرىي ئۇ سوئالنى كېيىن سوراڭ، ھە. ئۇلۇس دېگەن نېمە؟ شەرقىي تۈركىستان مىللىتى، شەرقىي تۈركىستان ئۇلۇسى دېگەن بىلەن ئوخشاش مەنادىمۇ؟ ئۇنى سىز بىلىپ تۇرۇپ نېمە ئۈچۈن سورىدىڭىز مەندىن؟ بىلدۈرۈش ئۈچۈن. مەن شەخسەن ھە؟ ھە، مەيەركى ھەممەيلەن ھەم چۈشەنسۇن. ئاشۇ لېكسىيەنى كۆرسۇن ئۇلار. ئەمدى ئۇ ئۇلۇس دېگەننىڭكى بىر سىياسىي چېگرىسى بولىدۇ، تۇپرىقى بولىدۇ. بىر دۆلەت بىلەن ئالاقىدار نەرسە، ئۇلۇس. مىللەت دېگەن بۈگۈن دۇنيادا 4000غا يېقىن، 4000دىن 5000غىچىلىك تىل بار. بەلكىم مىللەت بولۇشى مۇمكىن. ئون مىڭلارچە ئېتنىك گۇرۇپپا بار. ياشاۋاتىدۇ. لېكىن بىرلەشكەن دۆلەتلەردە قانچە دۆلەت بار؟ يۇنايتېد نېيشن دېگەندە 200 نەچچە. لېكىن 200 نەچچىنىڭ ئىچىدە ھەقىقىي 100% مۇستەقىل ئۇلۇس سەۋىيەسىگە يۈكسەلگەن بەلكى 20-30ى بار. ھەممە گېپىنى ئۆتكۈزۈپ، بەلكى مۇستەقىل تۇرالىغان. شۇڭا بۇ يەردىكى ھېلىقى ئۇلۇس دېگەن نەرسە بىر دۆلەت بىلەن، مۇئەييەن بىر جۇغراپىيە بىلەن، ۋە سىياسىي گەۋدە بىلەن ئالاقىدار. شۇڭا ئۇنى ئاشۇنداق تەپسىلاتنى ھېلىقى نېمىدىن كۆرسەڭلار بولىدۇ. بۇ باشقىلار نېمە سوئال سورىمايسىز، مەن ھېرىپ كەتتىم، ھە؟ ئوغۇز قاسىم ھاجىم، ھە؟ سوئال سورايدىغانلار ئالمىشىڭ. ياق، ياق. سىز بىر پىكىر ئەھلى بولۇش سۈپەتلىرى بىلەن چەت ئەلدىكى بىزنىڭكى ۋەتەن داۋاسى دەيلى. 2000-يىلدىن بۇرۇن كۆپىنچە ئاساسىي تەشكىلاتلارنىڭ ھەممىسى شەرقىي تۈركىستان ئىسمىدا بوپتىكەن. 2000-يىلدىن كېيىن تا ھازىرغا قەدەر ئاساسلىق شەرقىي تۈركىستان نامىدىكى تەشكىلاتلار يوقاپ، ئۇيغۇر تەشكىلاتلىرى ئاساسلىق ئوتتۇرىغا چىقتى ئەمدى. بۇ قاراشقا ئاساسلىنىپ تۇرۇپ، ئۆزلىرىنىڭكى پىكىر ئەھلى بولۇش سۈپەتلىرى بىلەن ھازىرقى بۇ داۋانىڭ يۆنىلىشى قايسى بىر ئۆلچەمدە كېتىپ بارىدۇ؟ سىزنىڭ ئەمدى بىزنىڭ داۋا دېگىنىڭىزدەك 1998مىتىكى ئىستانبۇلدىكى شەرقىي تۈركىستان مىللىي مەركىزى شۇ چاغدىكى ھۆكۈمەت تەرىپىدىن تەقىب قىلىنىپ، سۈرگۈنگە، تۈركىيەدىن چىقىرىۋېتىلگەنگە قەدەر پۈتۈن تەشكىلاتلار شەرقىي تۈركىستان نامىدا ئىدى. گېرمانىيەگە كەلگەندىن كېيىن، بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قۇرۇلدىمۇ، ئاشۇنىڭدىن چىقتىمۇ، مەن تەپسىلاتىنى بىلمەيمەن. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بار. ئەمدى بايام دەپ ئۆتكەندەك، ئۇيغۇر نامى بىلەن ھازىر ئەمدى 97دىن كېيىن ۋەتەننىڭ سىرتىغا چىققان بىزنىڭكى ئىنساننىڭ سانىمۇ غايەت زور شەكىلدە ئېشىپ باردى. ئەمدى بىزنىڭ بۇ سىرتقا چىققان ئادەملەرنىڭ ئىچىدە زور مىقداردا سوتسىيالىستىك زىيالىيلارمۇ چىقتى. جۇڭگوچە ماركسىست مىللەت قارىشىنى ئۆزىگە قوماندان قىلغان، خىتاينىڭكى مىللەتلەر سىياسىتىنى ئۆزلەشتۈرگەن بەزىلەر چىقتى. چىققاندىن كېيىن، بۇ ئۇيغۇر كىملىكىنى تېخىدىنمۇ ھەدەپ ئالدىغا چىقىرىدىغان، چۈنكى شەرقىي تۈركىستاندا ھۆكۈمەتنىڭكى پىلانلىق سىياسىتى بىلەن پۈتۈن زۇلۇمنى ئۇيغۇرلارغا قاراتتى، قازاق، قىرغىز، باشقىلارغا قاراتمىدى. ئەمدى بۇ تۈپەيلى بىزنىڭ ئاچچىق ھېلىقى ئازابنى تارتقان خەلقىمىز نېمە قىلىمىز بۇ كۈننى ئىچىگە ئېلىپ دەيدىغان بىر ھېلىقى رېئاكسىيونمۇ پەيدا بولدى. بۇ رېئاكسىيون بىلەن بىراز ھېلىقى راتسىيونال ئەمەس، ھېسسىياتچانلىق ئارىلاشقان سىياسىي ستراتېگىيەدىن يوقسۇن دەپ ئويلايمەن، بۇ مېنىڭ شەخسىي كۆز قارىشىم. شۇنىڭ بىلەن بۇ خىل خاھىش ئەۋج ئالدى. بۇلار دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەسمىي ئورگان بولاپ چىققاندىن كېيىن بۇمۇ بىر ئىلھام بولدى ئەمدى. شۇنىڭ بىلەن كېيىن ھەر خىل مەقسەتتىكى، ھەتتا ما يەتتە سۇ ئەتراپىدىن كەلگەن، خۇسۇسەن قازاقىستاندىن كەلگەنلەر ئۇيغۇرىستان دېگەننى كۆتۈرۈپ چىقتى. ئەمدى ئا يەردىكى قازاقىستانغا رېفلېكس شەكلىدە. ھەم بۇلارنىڭكى ھەممىسى بىزنىڭ جەمئىيىتىمىزدىكى بىر رېئاللىق. بۇ ئانا يۈزلىنىش، ئانا يۆنىلىش ئەمەس. بۇ نورمال بىر ھادىسە. بۇنىڭغا بىز شۇ توغرا، بۇ خاتا دېمەيمىز. ئوتتۇرىغا چىقارغان ھېلىقى تارىخىي شەرت-شارائىت قاراش كېرەك. لېكىن ئۇلارنىڭ ھەممىسى شەرقىي تۈركىستاننى رەت قىلمايدۇ. شەرقىي تۈركىستان داۋاسى ۋە يا ئىسمى شەخسلەرنىڭ خاھىشى بىلەن ئۆزگەرتىلىدىغان، ھاياجانلىنىپ كېتىپ، ئۇنى دېمەيتتىم يا مەن ئۇيغۇرىيە دەيتتىم، ئۇيغۇرىستان دەيتتىم، شىنجاڭ دەيتتىم دەپ دېۋالسا بولىدىغان ئىش ئەمەس. خۇددى دىنىي ئىسلامنى ئۆزگەرتەلمىگەندەك، ئۇ ۋەتەننىڭ ئىسمىنىمۇ ئۆزگەرتىدىغان، تۈركىيەدە بابا يىگىت دەيدۇ. بىزدىن ئۇنداق نوچىلار چىقمىدى تېخى. ئىگىسى بار. ئۇ يۇرتنىڭكى ئىسمىنىڭ ھەممىسىنىڭكى. ئەمما ئا يەردىكى پەرقلىق گۇرۇپپىلار نۇقتىسىدىن چىقىۋاتقان بۇ رېئاكسىيونلار ئېغىر بېسىقلىق بىلەن مىللىي مەنپەئەت ۋە ئۇزاق ۋادىلىك ستراتېگىيە نۇقتىسىدىن قارىغان چاغدا مەن ئۆتكۈنچى دەپ قارايمەن. لېكىن بۇ بولىدىغان ئەھۋالمۇ؟ تەبىئىي ئەھۋال. ئەتە-ئۆگۈن قىرغىزلار چىقىشى مۇمكىن. ئىگىسى، چۈنكى ئاشۇلارمۇ ئاشۇ توپراقتا ياشىغان، ئاشۇ يەردە ھەققى بار. بىز ھازىر بۇنىڭدىن ئىككى بالداق ئۈستى پىكىرنىڭ پېشىدە بىز. ھەممىمىزنى بىرلەشتۈرۈپ، بىر زامانىۋى مىللەت، ئۇلۇس قىلالايدىغان شەرقىي تۈركىستان مىللىتى. ئامېرىكان نېيشن دەيدۇ. ئامېرىكان نېيشندا قايسى ئومۇرتقا؟ دۇنيادىكى غەلدە-غەشتە مىللەتلەرنىڭ، ئېتنىك گۇرۇپپىلىرىنىڭ ھەممىسى بار. لېكىن ئا يەردە بىر ئامېرىكان نېيشن بار. نېدېرلاند دەيدۇ شۇنداق مەنە. سىلىم شۇنىڭ ئىچىدە. باشقا ھەممىسى بار. ئەرەبتىن ماراكو، بەربەرىگىچىلىك. ھېچكىم بۇ يەردە مەن ماراككولۇق دېيەلمەيدۇ. پاسپورتنى ئېلىپ شۇنداقمۇ؟ ئا يەردە بىزنىڭ پاسپورتىمىزنى ئالغاندىن كېيىن ھەممىسى شەرقىي تۈركىستان مىللىتى، شەرقىي تۈركىستانلىق بولدى. ھە، ئۇ يەردە ئۇيغۇرلار ئۇ قەدەر نېمە قىلىپ كېتىشنىڭ زۆرۈرىيىتى يوق. ئومۇرتقىسى ئۇيغۇر بولىدۇ دۆلەتنىڭكى. ئۇ يەرنىڭكى نوپۇسىنىڭ قايسى يەردىن قارىسىڭىز، بۈگۈن 80%گە يېقىنى، ئاشۇ بۈگۈن بىز سۆزلەۋاتقان تىلنى سۆزلەيدىغان، ئاشۇ ئۇيغۇر كىملىكىدە، خىتاينىڭ پاسپورتىنى توشۇۋاتقانلار. شۇڭا بۇ يەردە ھېچقانداق نېمە يوق. ئۇنى چوڭقۇر، ئۇزاق نېمە بىلەن ئويلىغانلار ئوڭايلا چۈشىنىشەلەيدۇ. ئۇ ھېلىقى ئانا يۆنىلىش يەنىلا شەرقىي تۈركىستان. مۇشۇنىڭغا بىر ئىسىم قويۇپ بەرسە، ئۇلۇس مىللەتمۇ، ئۇلۇس دۆلەتمۇ؟ مىللەتلەر ئۇلۇسلىشالايدۇ، قاراڭ. ئەنىڭدىن كېيىن ئۇلۇس دۆلەت قۇرىدۇ، نېيشن ستېيت. ئەندىن كېيىن ستېيتنىڭمۇ نېيشن بولىدۇ. مەسىلەن، ئامېرىكا بىر ستېيت، شۇنداقمۇ؟ ئامېرىكا ستېيتنىڭ نېيشن نېمە؟ ئامېرىكان نېيشن. ھە، ئۇنى كوچىلاپ باقسىڭىز، ئاستىدا ئومۇرتقىسىدا يەنە ۋاسپ. ۋايت ئامېرىكان، ۋاسپ، ۋايت ئامېرىكان پروتېستان بولۇشى كېرەك، ئامېرىكىنىڭ ئانا ئومۇرتقىسى. بىزنىڭ ئايەم نېمە بولدى دېگەن، بىزدە شىئە يوقمۇ؟ بار. لېكىن بىزنىڭ ئانا ئومۇرتقا، بىزنىڭكى سۈننىي ئىمامى ئەزەم دىنىي جەھەتتىن ئۇ بولدى. چۈنكى جېدەل مۇشۇ يەردىن چىقىۋاتىدۇچۇ، ئۇيغۇر ۋە شەرقىي تۈركىستان مەسىلىسىدە. ھېچكىم جېدەل قىلمىدى. جېدەل قىلغان كىم؟ ھازىر رېئالدا بىر جېدەل بار. كىم؟ يەنى كىم؟ تەرەپلەر كىم؟ سۈنئىي بىر جېدەل. سۈنئىي بىر جېدەل، رېئال. ئۇنىڭ بىلەن رېئال. ھازىر بۇ رېئال نەرسىنى يوقىتىۋېتىش ئۈچۈن، ھازىر مەن بىر نەرسە، سوئالنىڭ كەينىدە بىر سوئالىم بار ئىكەن. ئۇلۇس مىللەت يا ئۇلۇس دۆلەت دېگەن مەلۇم بىر ئاتالغۇنىڭ ئىچىگە كىرسەك بىز، بۇنى ئوچۇقلاپ بەرسەك، مانا جېدەل تۈگەيدۇ. تۈگىمەيدۇ، ئاۋارە بولماڭ، قاراڭ. ئۇ بىر تۈركۈم بار، ۋەزىپىلىك. ھەر كۈن شاتۇتىدەك ئاشۇ يەرگە چىقىپ، ترول بۇنىڭ ئىسمى ھېلىقى ئىنگلىزچىدە. خىتايچىدا ھېلىقى ۋۇماۋداڭ دەيدىغۇ. 50 سېنت ئارمىيىنىڭكى مەنسۇپلىرى، ھېچ خاتىرجەم بولۇڭ، ئۇلار بىلەن ئاۋارە بولماڭ سىز. ئۇلار بىلەن ئاۋارە بولسىڭىز، بىز تەرەققىي قىلالمايمىز. نېمىنى كۆتۈرۈپ چىققاندىن كېيىن ئۇتۇشىمىز كېرەكتە. نېمىنى ئۇتتۇم مەن؟ ئۇتىدىغان بىر مېنىڭ بىلەن قىمار ئوينىغان يوق، دوغا چىققان يوق. يا، يەنە بىز غەلىبە قىلىپ، يەنە بۇ ھەق بۇ يەردە غەلىبە قىلىش كېرەك بولغاندىن كېيىن، بۇ جېدەلنى ھەقنىڭ ئۈستىدە بېسىقتۇرۇۋېتىشىمىز كېرەك. ئەگەر چىڭ تۇرالىساق، بېسىقتۇرۇش ئۈچۈن قاراڭ، ئىككى تەرەپ بولۇشى كېرەك، ئىنتايىن نېمە قىلىۋاتقان. مەن كۈچلۈك بىر شەكىلدە بۇنى ئىنكار قىلىپ، بىز شەرقىي تۈركىستان مىللىتى بولمايمىز، بىز جۇڭخۇا مىنزۇ بولدۇق، شىنجاڭ مىللىتى بولدۇق دەپ قارشىمغا چىقىپ نېمە قىلغىنى يوق. بىز بەزى ھېلىقى پەلسەپىۋى، سوتسىيولوگىيەلىك نەرسىنى ئوتتۇرىغا قويدۇق، چۈشەنگەن، سەۋىيەسى يەتكەنلەر ئالقىشلىدى، ۋەزىپىلىكلەر ھۇجۇم قىلدى. ئۇ ئەمدى ئاشۇنداق قىلدى، ئۇنىڭغا ھېلىقى جەمئىيەتتە ھېلىقى كۆپ خىللىق بولىدۇ. بىزنىڭ مەسىلەن مۇشۇ يەردە ھەممىمىز ئوخشاش تەپەككۇر، ئوخشاش نەرسە دېسەك، ئۇ زامان بىزنىڭ ھېلىقى نېمىمىز بولمايدۇ. ئۇ پەرققە ھۆرمەت قىلىمىز. بىز بىر پىكىرنى ئىشلەپ چىقىرىپ ئوتتۇرىغا قويدۇق. ئۇنى چۈشىنەلىگەن، جالالىددىن رۇمىنىڭ بىر گېپى بار. سەن نەقەدەر بىلسەڭ بىل، سېنىڭ بىلگىنىڭ قارشىڭدىكىنىڭ چۈشىنەلىگەنلىكىچىلام دەيدۇ. ما بالا ئەنۋەرجان يىگىت ئېرنست گېلنېردىن ئادەم سمىسقىچىلىك، ناتسىونالىزم، ناتسىونال ئايدېنتىتى دېگەن پۈتۈن ئىنگلىزچە كىتابلىرىنى ئوقۇپتۇ. بۇ بالا چۈشىنىپتۇ مەن دەۋاتقان گەپنى. بۇ سوتسىيولوگىيەگە ئائىت بۇ ئانا نەزەرىيەنى ئوقۇمىغان بىرى كېلىپ مېنىڭ يېنىمدا قاق، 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 قاق دېسە، مەن ئۇنىڭغا ماڭا دەپ ئالدىمغا ماڭىمەن. بەزى نەرسىلەرنى بىز ئىشلەپ چىقارغان نەرسە ئەمەس، خەق ئىشلەپ چىقىرىپ فورمۇلالاشتۇرۇپ قويغان نەرسە. ھازىر ئەمدى سۇ دېگەن نەرسە ئىككى دانە ھىدروگېن، بىر دانە ئوكسىگېن دېسە، ئاشۇنى مۇنازىرە قىلىپ ئولتۇرامدۇ؟ بىزنىڭكىنى مۇنازىرە قىلدى ئاشۇنىمۇ. يەنى ئامېرىكىنى يېڭىدىن كەشىپ قىلىشنىڭ زۆرۈرىيىتى يوق. 1492دە كولومبو تېپىپ بولغان، ئېنىڭدىن بۇرۇن ئامېرىكىدا نېمىدە ياشايتتى، ئىندىيانلار؟ مەسىلەن، سىز بۇنى قوبۇل قىلغىلى بولماي، مەن ئۆزۈم بېرىپ كۆرۈپ باقمىسام بولماي جۇما دەپ جاھىللىق، ئەخمەقلىق قىلىۋاتقان ئىش. يەنى بەزى نەرسىنى مەن كۆتۈرۈپ چىقمىدىم. مېسۇت سەبرى بايقۇزنىڭ 30-يىللاردا گومىنداڭ پارلامېنتوسىغا بەرگەن قانۇن لايىھەسى بار. شەرقىي تۈركىستان ئۇلۇسى دەيدىغان. شىنجاڭ دېمەيسەن، تۈركىستان دەيسەن دەيدىغان 10 نەچچە ماددىلىق. مەن 2010-يىلى ئېلان قىلغان ماقالەمدە بار بۇ نەرسىنىڭ ھەممىسى. تامام. ئۇنداق بولسا تۈگىتىلى، ۋاقىت توشاپ قاپتۇ. سىز، بىز ئەمدى ھەممەيلەن، ئاشۇنداق قىلىڭ، ناماز ئوقۇۋالىمەن. مەن بىر نەپەس. قىسقا بىر سوئال بار، شۇنى سورىتايمۇ؟ ئاباياتىنقى يەھۇدىينىڭ كىتابىنى دېگەنتىسىلەر. 50 يىلدىن كېيىن مۇستەقىل بولدى دېگەن كىتابتا بىر ئۇچۇر بەردى. نېمىنىڭ سوئالىغا جاۋاب بەرمەي، سىزنىڭكىگە جاۋاب بەرسەم ئادالەتسىز. بولسا. ياق، نامازدىن كېيىن، نامازدىن. ئەزىز قېرىنداشلار، ئەسىرنىڭ ۋاقتى ئۆتۈپ كەتكەنلىكى ئۈچۈن بىراز شۇنى قىستاپ قالدى. ئۇنىڭ ئۈچۈن بىراز قىسىلدۇق ھازىر. نامازدىن كېيىن ئىنشائاللا داۋام قىلىمىز. تەكرار كۆرۈشەرمىز. ئەسسالامۇئەلەيكۇم.